بہرحال، ہمیشہ نکیاں نا حق بننا کہ او بڑیاں پچھے ٹرن۔ حافظ صاحب تساں نے سامنے سوہنی محفل پیش کرسن، اساں کوشش کرساں کہ انہاں نا ساتھ دیئے۔ دیگر جتنے ساڑے بھرا اس محفل وچ موجود ہن، کوشش کرساں کہ وقتاً فوقتاً ساریاں نی حاضری لوائی جائے۔ تے چند اک منٹ ہن حسب روایت سازینہ ہوسی، اس تو بعد باقاعدہ طور تے محفل نا آغاز کیتا جاسی۔ سارے بھرا ایک واری صدق دل نال سوہنے نبی نا کلمہ یاد کرو، محفل نا آغاز کیتا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیو جی۔ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی واجب القدر عزیز دوستو، بزرگو، دور نزدیک تو مہمان آئے جتنے، ساریاں نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلاں تے ساڑے محسن جناب آصف جیانی صاحب ساریاں دسیاں کہ جیسا کہ شادی خانہ آبادی نے سلسلے وچ چوہدری عمر صاحب، انہاں نی شادی نے سلسلے وچ جناب چوہدری شوکت صاحب نے لخت جگر، انہاں نی شادی نے سلسلے وچ محفل منعقد ہوئی ہے۔ جناب چوہدری عامر صاحب پروگرام انعقاد کیتا، جناب چوہدری آزاد صاحب اور ساڑی محفل وچ موڑا گارڈ تو جتنے دوست آئے، بالخصوص راجہ یاسین صاحب اور دیگر انہاں نال جتنے ساتھی، راجہ ناصر صاحب، راجہ مالک صاحب اور دیگر جتنے بھی ساتھی انہاں نال آئے، انہاں موسٹ ویلکم کیا، انہاں خوش آمدید آخنے آں۔ اور گلی تو دوست جڑے آئے، جناب شیخ نزاکت صاحب اور نال انہاں نے دیگر جتنے ساتھی آئے، موسٹ ویلکم کیا، انہاں خوش آمدید آخنے آں۔ اور بھی جتنے دور دراز تو مہمان آئے، جنہاں نے ناں اساں نہ جاننے، لیکن انہیں موسٹ ویلکم کیا، انہاں خوش آمدید آخنے آں اس محفل چ آن۔ اللہ نے بابرکت ناں تو محفل نا آغاز کرساں۔ آصف صاحب، تساں کی بڑی اچھی پیاری جی محفل سناسن۔ میں بھی کوشش کرساں، اگر صحت اجازت دتی، آواز ساتھ تک کوشش کرساں کہ تساں معذور ہو۔ تے جناب، ساڑے نال چن پرویز حیدر، ایک ماسٹر، اچھے خاصے سنگر ہی ہو گئے۔ جناب، اے بھی وقفے تساں کی معلوم کرسن۔ ہن اساں بلا تاخیر محفل نا آغاز کرنے آں۔ شعر سید بادشاہ سرکار نی نذر۔ تعریف اس بزرگ و برتر نی کہ جس نے قبضہ قدرت وچ ہر جاندار شے نی روح ہے، کہ جڑا کل نا پالن ہار آ، جڑا کل جہاناں نا مالک آ، جڑا دن نوں رات وچ بدل دینا، جڑا رات نوں دن وچ بدل دینا۔ اس مالک نیاں کارسازیاں، اس مالک نیاں حکمتاں ساڈے فہم و دریافت توں باہر گل ہے۔ آکھیا، میرے مالک، تیری ذات سچی ہے، تو جو کچھ چاہے کر سکنا ہے۔ تو رحیم ہے، کریم ہے، قادر ہے، مطلق ہے۔ لیکن آکھیا کہ مولا، تیرے دروازے تے آرزو کرنا۔ سرکار محمد حسین حافظ صاحب، فیصل آباد نال سرکار نا تعلق۔ سرکار لکھنے کہ مولا، اگر تیری تعریف بیان بھی کراں تے کیڑی کیڑی مثال دیواں۔ میری بڑی پسندیدہ جی گل۔ اقبال نے کیتی، آکھیا، اقبال نے کیتی، آکھیا کہ مولا، میرے مولا، عرفاں کیڑیاں نال تعریفاں تیریاں، عرفاں کیڑیاں نال تعریفاں تیریاں۔ او ایک مٹی دی ہوئے مجلس تیری۔